یی ماه رمضان چھ یی ہیشنا ون اکس مسلمانس یت ماہ رمضانس مز پن مسلمانس کنٹرول کر تمو چیزو نش یم زن عام مزاج مز آز پرچ قرآن قرآن نی تو ماہ سیام ہیچ اکس مسلمانس پگہ سفارش کرت یم سات ام سن سارے عمل پور گچھن فرمو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم یل امس گنہان ہن پلڈ آس بھاری وزندار اللہ تعالیٰ فرمایک امس وچھو بیتی ما اس کے عاملو مز اتے یہ وچھن ماہ رمضان چ روزین ماہ رمضان ہی دورن دورن خدایس کن امس یہ زبان یہ ون خدایس کن پروردگارا ایم ترونا دوس چون چون ایم ترونا شہوت برابر صبحس طلوعی فجر پیٹن غروب آفتابس تام اس لیے مینس ایم کری صرف چانی رضا خاطر اس لیے مین سفارش کر ایم سندس حقس مز قبول ایم سن سفارش ہی قبول کر بیئی ایم اس عمل سار قرآن ہی قرآن سی زبان یت کر اللہ تعالیٰ اس کن التجا پروردگارا ایم کر مین تلاوت دوست ترات است خاص کر ترائی نماز مز اس میں بار بار پران اس چھ کھسن نندر اس چھ ژور آیت پانچ آیت پرن پتہ دپن وہ گھس نا آن ترائی بس اتھی ون پن زین یہ باسان عجیب لہذا مسلمانو صحابہ اس ماہ رمضانس لول برن صحابہ اس استقبالس آن کار وات ماہ رمضان اس کر کرو تم عبادت یم زن ماہ رمضانس مز کرن عام پاٹ خصوصا قیام قیام رمضان اوے فرمو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم من صام رمضان ایمان و احتسابا ومن سام ومن قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه یس ماہ رمضانس ایمان تا احتساب سان روز دری تھائی اور بھی یس امی قیام کر ایمان تا احتساب سان اور فرمو تم سنن گنہان چا اللہ تعالی مغفرت کرن استی منگو آز پن نس ربس رب العالمین استی شی واریاو دور علاقو پیٹھو امیتن دور دراز علاقو پیٹھ آز شی جمعہ گڈنک ماہ رمضان جمعہ آخری جمعہ اس ماہ شعبان جمعہ پروردگارا آج اس آمت چانس دربارس مز یہ امید ہے یہ آز التجا چکن کرن ربا آز کرک سو تمام سانن گنہان مغفرت ربا سانن لکٹن گنہان بڑن گنہان کر آز مغفرت پروردگارا اس کر آز پنن فضل کرم عطا رب العالمین اس کر آز پنن فضل کرم عطا تو ونک مقصد چھ یہ کہ یہ رمضان ہچناون اکس مسلمانس تقوا اکس مسلمانس دور تھون اکس مسلمانس حلال چیزو نش تہ تھون دور حکمس تام اور اکس مسلمانس بچاون یہ ماہ رمضان جہنم کے عذاب نش اگر امس ات ماہ رمضانس تگ قدر کریں اگر امس تگ ماہ رمضان چ روز تھون لہذا یہ تقوا کریو حاصل یس تقوا ہچن حضرت احمد مجتبیٰ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انشاء اللہ یہ وت یہ مشن یہ اراد کرو کہ باقی رت یم زن ین ول کہ رت تمن مز تہ روز بہ یتھے پاٹ پابند نماز ہند تمن مز تہ روز بہ یتھے پاٹ پابند پزک تمن مز تہ روز بہ یتھے پاٹ پابند صبرک تمن مز تہ کر بہ خیر کھائی چہ کامہ تمن مز تہ کر بہ صدقہ خیرات تمن مز تہ کر بہ صبر تمن مز تہ کر بہ ہمدردی ہند سلوک تمن مز تہ یم بہ بڑس بکار بجرس مز تمن مز تہ کر بہ پنس مالس ماجہ سۭتۍ نیک سلوک تمن مز تہ روز بہ پنس ہمسایس سۭتۍ رُت لہذا یہ چھی ژے ماہ رمضان ہیچھناون یہ تقووک مرکز ماہ رمضان اگر ژے آز توگی نہ پنن پان سدھارن سہ چھن وقت یل ژ پتہ سدھارک پنن پان آز چھی ژے اللہ تعالیٰ ناد دیون یا باغی شر اے بدی کرن والا اکثر وین کر تو بس بس یہ وین خدای سندس دربارس کن خدای سندس رحمتس گس امیدوار اللہ تعالیٰ اس منگ پنن گنہان مغفرت اللہ تعالیٰ کری ضرور چانن گنہان مغفرت اللہ تعالیٰ
پلرائی چا اسلام کس حکمس پیٹ اللہ تعالیٰ تھائی چا ثابت قدم ایمانس پیٹ اللہ تعالیٰ کری چا بخشش یم تی چا پتھ کن خطا آسنے گمت گناہ آسنے گمت تمن بخشی چا اللہ تعالیٰ یل سہ تمس تہندس دربارس مز یہ عاجزی سان انکساری سان منگن ودن ودن گری زاری کرن کرن منگے سہ ہسا چھ پنن فرشتن ونان میانے فرشتو تہ روزیو گواہ آز چھس بہ یمس پنس بندس مغفرت کرن لہذا یہ سوئی مغفرت کمان ریت کت یی ٹھ پتہ یہ فرصت کیا پتہ چھ ٹھ کتنس آون موت تھومت اللہ تعالیٰ ہن مقرر کرت لہذا ماہ رمضانس کر قدر آز کر یت قدر اللہ تعالیٰ کری چا قدر یل سہ یت ماہ رمضانس مز پن پان سدھارک کتہ تم زن بد قسمت دنیا چن خرافاتن مز گمت بداتن مز گمت رسوماتن مز گمت مسلمانس یم ساتن خوشی آسن ام ساتن تھون قرآن حدیث یک طرف دپن ون سہل ونکینس مے گھس محل وول ناراض گھن مے گھس پن گھر واجن ناراض گھن مے گھس کور ناراض گھن لہذا اگر ونکینس سنتس خلاف ورزی گھس سہل امس ام سات اسلام پن کھٹ تھون اور ام ساتن قرآن حدیثس پہ عمل کرن کہین غمچ محفل آم ساتن تہ سن موج بین سون بوئے یا کھان سون نوجوان تم الفاظ ونان یم زن شایا نشان چھ ام سند خاطر کی سن مسترات پن مس کھزن اور غمس مز آسن کھان دپن ہے یہ کیا دل دپن امس آو بنت ون کیا کرو مگر یم حکم ام ساتن حکم کہ امس صبر کرن یہ صبر امس ماہ رمضانس مز ترن یہ امس باقی رتن مز ترن اور پریت سات امس پن پان متی تو فرما بردار بناون اللہ تعالیٰ سند حکمک حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم سند حکمک تابع بناون نبی رحمت صلی اللہ علیہ وسلم سندس نمونس پن نمون کرن سی نمون رٹن حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم سن مشن رٹن صحابن ہن منہج رٹن یہ دین یہ اس ماہ رمضان ہچن اور تاکہ یم زن امس باقی رت ان ول تاکہ یہ روز ات من پابند صلاتن ہند تاکہ یہ روز ات من پابند پزرک تاکہ یہ روز ات من پابند یہ حض یہ صبرس پہ اور یہ روز برابر خدا سند احکام بجا انس من یہ اس ماہ رمضان ہچن